بے نیاز دا قرآن خالق کائنات نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ یہ میری بیٹیاں قرآن پڑھتی ہیں مدرسے میں، ان سے پوچھنا یہ جتنا قرآن پڑھتی ہیں، 5 نمازیں پڑھتی ہیں، رات کو استخارہ کریں، اللہ اپنی رحمت سے اشارہ کر دے گا، لوگوں کو دکھا دیتا ہے کہ یہ کام تیرے حق میں نہیں۔ یہ میرے نبی کا طریقہ ہے، ذرا لفظ سنیا جے دھیان نال۔ اللہ پاک دے قرآن نے نقشہ کہہ دیتا ہے، بی بی مریم جی ہاجرہ پاک سلام اللہ علیہ صفا مروہ دا آج تک عورت واسطے شان ہے۔ یہ جو صفا مروہ پہاڑی ہے یہ عورت کی شان بلند کرتی ہے کہ تے بی بی ہاجرہ دوڑیاں میں دسنا چاہنا ہے۔ حاجنہ تے حاجن بینا جی یہ پیغام دے رہا میں اپنی بہنوں کہ مکے دے اندر جدو عورت صفا مروہ تے دوڑ دی ہے اتھے جا کے جناب والا مرد دوڑ دائے، عورت آرام نہ چل دی ہے، ہری بتی جتھے آندی ہے یہ دی وجہ ہے کدی غور کیتا ہے اللہ پاک نے شان کیا بخشیا وے۔ میریاں بہناں بھی دھیان نہ سنن، میرے ویر بھی دھیان نہ سنن، بی بی ہاجرہ نو اللہ پاک نے کہا ابراہیم میرے گھر نو آباد کر دو نا، جنگل پہلا ریت دا ٹبا ہے تے پہاڑ نے تے ہاجرہ بیٹھیاں نے، ابراہیم نبی کہہ رہے نے اللہ پاک نے مینوں آرڈر دیتا ہے کہ میرا گھر آباد کر دو۔ ہن بیٹھیاں نے ریت دے ٹبے دے تے جناب ابراہیم نو آواز ماری ہے اینیاں کھجوراں تے انہاں کو پانی ہے تے نہ رکھ دیتا وے۔ ہن نقشہ بناواں گا باجی اوتھے جا کے ویکھے گی تے سیم انج نظر آوے گا۔ ذرا سنیا جے دھیان نال، ٹبے تے اماں بیٹھی ہے ریت دے تے بچے نو لٹایا ہے کھجوراں تے پانی رکھ دیتا ہے۔ ابراہیم سانو کدے سہارے چھڑ کے جا رہے ہیں، کیا کدے تیرے اللہ دا حکم تے نہیں؟ آندے نے ہاں میرے اللہ دا حکم ہے، کہندی میں جانا تے گھر والا جانے۔ بی بی پاک نے ویکھیا کھجوراں مکدیاں پیاں نے، پانی بھی مک گیا وے۔ جڑے ویلے صفا پہاڑی ہے پتہ سنیا جے بالکل مقام ابراہیم حجر اسود تے سجے پاسے سامنے صفا پہاڑی، اماں جان ادھر نو جا رہیاں نے، وہ اچھی جگہ ہے وہ دے تے کھلو کے خانہ کعبہ نظر آندا ہے تے بی بی پاک نے ویکھیا نا بچے واسطے کچھ لے کے آواں۔ عرض کرنا چاہ رہا مسلمانوں، امام الانبیاء نو ماننے والوں، میری بیٹیوں یہ بات یاد رکھنا، جب بی بی اپنی ماں نو کھانا پاچو نہیں دینا، ماں نو کھانا سب تو پہلے گھر چ دینا ہے، ساس نو کھانا سب تو پہلے گھر چ دینا ہے۔ اس دی دلیل دین لگا میں دنیا دے تے ماں ہی ایک ایسا رشتہ ہے بچے دی بھوک تے پیاس واسطے صفا پہاڑی تے کھڑی ہے اماں ہاجرہ، جتے ہری بتی جگ دیئے اس بتی تے آ کے جگہ نیوی ہو جاندی ہے۔ ماں نو بھی اپنیاں دے تے سب کچھ بھول گیا تے ماں کی کہندی ہے دوڑ لگا دیتے کہ تے میرے لال نو کچھ شے نہ کھا جائے۔ ماں نے دوڑے اج پتھر ٹھنڈا لگا ہے، اج پتھر اتھے پالش شدہ ہے، مگر میں 7ویں چکر چ کاندھ نو ٹیک لا کے بیٹھ گیا، میرے کو 7واں چکر نہیں پورا ہو رہا سی کہ میں کہا ہائے ماں ہاجرہ تیری عظمت نو سلام پیش کرنا ہے کہ ادھو پتھر بھی نکیلے پالش بھی نہیں نبی تھوڑی رگڑائی بھی نہیں تے پتھر بھی پہاڑی دے تے اماں دوڑی ہوئے گی تے جناب کھجی دیاں جتیاں ہون گیاں، ماں کس طرح دوڑی ہوئے گی اے اماں ہاجرہ جان دی۔ مگر آج کل کے بدتمیز بچوں بدتمیز بچیوں کے لیے یہ پیغام ہے کہ اگر دنیا میں تمہیں ماں کی روٹی ماں سس کی روٹی ایک وزن بوجھ بنا جی محسوس ہوتی ہے تو اس کو دیکھیں، یہ خانہ کعبہ کے بالکل سامنے صفا پہاڑی مروہ پہاڑی، ادھر ماں دوڑ رہی ادھر ماں دوڑ رہی، سینٹر میں ایک ہری بتی لگی ہوئی ہے، وہاں حاجی دوڑتے ہیں۔ اس کی وجہ کیا ہے؟ ماں نو سب کچھ بھول گیا کہ پتر نو کچھ شے نے چک کے لے جائے، سانو 10 دن بھی ماں دے کمرے چ نہ جائیے، سانو فرق نہیں پیندا کہ ماں نظر آئی کہ نہیں باپ نظر آیا کہ نہیں، مگر صدقے جمع ہاجرہ جننے چکراں چ ماں نیوی جگہ تے آئی دوڑ لا دیتی کہ پتر تے نظر پہ جائے کچھ شاید نہیں چک کے لے گئے۔ آج اسی آندے بھی سیدھا بیگم دے کمرے ماں دا کمرہ پیا ہے، ماں دی خبر ہی کوئی نہیں، باپ دا کمرہ پیا ہے خبر ہی کوئی نہیں۔ یہ سنیں آج میں حج کا نقشہ بتاؤں گا کہ یہ تو ماں کی وفا کی نشانی ہے۔ ماں نے اولاد کے لیے دوڑ لگائی، اپنی بھوک پیاس کے لیے نہیں، بیٹے بیٹی کی بھوک پیاس کے لیے دوڑ لگائی تھی۔ کیسے؟ جڑے والے اماں ہاجرہ سامنے مروہ پہاڑیوں تے کھڑیاں نے،
7 चक्कर लाए ने। अज भी मैं अपनिया भैनों वास्ते पैगाम देना आया ही। 7वें चक्कर ते अम्मा खड़ी है, कहती पुत्र नूं कोई शै ना लै जावे। ते सामने वेख के आवाज़ आई हाजरा हाजरा हाजरा। बीबी नूं सब कोई भुल गया ते पहुंची किथे, जिथे मकामे इब्राहिम उहदे नाल हजरे अस्वद दे लागे जनाब जमजम दा कुआं है, ते उत्थे बीबी दा बच्चा बैठा है। मां ने वेख्या कोई लाल नूं लै ही ना जाए। आवाज़ गैब चोई हाजरा हाजरा। ओ जंगल दे विच आवाज़ फैली। मां डरी, मरवा पहाड़ी तो दौड़ी ते सीधी जमजम दे कुएं ते पहुंची ते पुत्र दी अड्डी थलों पानी दा चश्मा पिया फुटे। ते मां नूं हुण की नजर आया है कि पानी दी लप भर के पहलों आप पीनी चाहिए सी कि मैनू पानी लभ गया है। मां ने आप ही नहीं पीता। अगला जुमला पुत्र दे मुंह भी नहीं लाया। जदों चश्मा फुटिया पानी फैलना शुरू होया, मां नूं भुख भी भुल गई, प्यास भी भुल गई, किते पुत्र नूं पानी रोड़ के ना ले जाए। मां ने कंकरियां कट्ठियां शुरू कर लियां। जिहड़े वेले छोटे छोटे पत्थर मां ने कट्ठे कीते ते लफज की बोलिया, कहंदी है या माओ समदम रुक जा रुक जा रुक जा। सम दा माना रुकना हुंदा है। कहंदी या माओ ऐ पानियां रुक जाओ। बेनियाज दी बारगाह च पानी ने अर्ज कीती, मौला तेरे हुक्म नाल चलिया मैं, तेरी बंदी हाजरा कह रही है पानियां रुक जाओ। अल्लाह करीम ने फरमाया जनाब जी पानियां मेरे हुक्म नाल चलिया मैं, हाजरा मेरे हुक्म नाल बैठी है। जेड़ा मेरियां मन के पवे ओदियां भी मननियां ही पैंदियां ने। पानी रुक गया, तारीख ने लिखिया है, मुस्तफा करीम ने फरमाया है हाजरा अल्लाह तेरे ते रहम करे जे कदी पानी ना रोकदी फैसलाबाद तक जमजम दा चश्मा जाना सी। पर जा क़यामत तक पानी घर घर पहुंचेगा। हाजी लेके जाएंगे, हर मुल्क जाएंगे, हर बस्ती जाएंगे, हर गली च जाएंगे। फिर वाले बीबी ने पानी रोकिया, तारीख ने लिखिया है मां दा रोकिया पानी ना उहदे तो थल्ले गया ना ऊपर आया है। अज दी औलाद कितनी बदतमीज है। मां तो पुछना ते दरकनार, मां नूं कहंदे ने इत्थे खड़ी हो जाओ, इस तो अगे तेरी हद नहीं गई। मगर मैं सदके जावा अज दे इंसान तो ओ जमजम चंगा जेड़ा मां दे कहने ते रुकिया ते अज तक ही रुकिया है। आज कितने बच्चे हैं माओ को कहते हैं इत्थे रुक जाओ, इस तो अगे तेरी हद खत्म है। हमने माँ बाप के लिए बाउंड्री बना दी, हमने माँ बाप के लिए हदूद बना दी कि आपके लिए यही ये जितनी आंखों में आंसू हैं ये घर घर की बात है। सुने आज मैं लफ्ज कहने लगा हूँ, माँ दे कहने ते जमजम रुकिया है, मगर आज दी औलाद माँ बाप दे कहने ते नहीं रुकती। आज कितने मुसलमान हैं जरा सोचें, अपने दिलों में देखें। मैं अपनी भैनों नूं कहना लफज बड़ा ईमान वाला है जे पल्ले बनो ते कैसा ईमान वाला जुमला वे। ये बच्चे सुबह को ट्यूशन स्कूल जाते हैं, मैं सबको ये पैगाम देने लगा हूँ। लफज बड़ा बड़ा है जे पल्ले बन लिया जे। कौन कहता है कि माँ बाप ने क्या किया। ये हज का मौजू पैगाम देता है कि माँ तुम्हें किसना खिलाती है। पहले खुद नहीं खाया अपने बच्चियां नूं खिलाया है, पहले खुद नहीं पीता इस्माइल नूं पिलाया है। माँ हाजरा ने पानी पहले बच्चे दे मुंह नूं लाया फिर अपने मुंह नूं लाया। अल्लाह पाक ने जमजम च निशान रखिए। जमजम खाने दा भी काम देंदा है, जमजम पीने दा भी काम देंदा है, जमजम प्यास भी खत्म करदा है, जमजम भुख भी खत्म करदा वे। इत्थे लफ्ज़ बड़ा कीमती है, सुनने वाला है। ये कितनी मेरी बेटियां बैठी हैं, इनको पैगाम देता हूँ कभी माँ बाप से पहले खाना ना खाना। ये वही माँ है। सुनिए रात के 6 बजे हैं, अल्लाह के कसम माँ ने सोया है, थोड़ा सा करवट ली है, बेटा आया है, माँ ने दरवाज़ा खोला है। रात के 10 बजे हैं, माँ ने दरवाज़ा खोला है। मैं लफ्ज़ कहने लगा हूँ सुबह 6 बजे माँ टिफ़िन तैयार किया। नाब जी अभी बच्चे स्कूल गए, माँ ने बर्तन साफ़ किए, अभी बर्तन साफ़ किए, सब्ज़ी बनाई माँ ने। फिर जनाब लंच का टाइम हो गया, दोपहर का खाना बनाया, अभी खाना बना कर माँ बैठी है। बच्चे
स्कूल से आए, उनको खाना खिलाया, यूनिफॉर्म बदलाओ, अभी बच्चे बैठे हैं, इनको ट्विटर के पास भेज दिया, ट्यूशन भेज दिया, बच्चों को भेजाओ, अभी शाम का टाइम है, हस्बैंड आया खाना खिलाया है, फिर अपने बच्चों को सुलाया है, अभी ईशा का टाइम है, एक बच्चे ने दरवाज़ा खड़काया, दस्तक दी, माँ ने दरवाज़ा खोला है, रात के 10 बज गए, फिर दरवाज़ा खोला है, रात का 1 बजा, माँ ने फिर दरवाज़ा खोला है, अल्लाह की कसम है, अभी थोड़ी सी माँ ने आँख लगाई, मियाँ की अजान हो गई, अजान मियाँ ने दी, माँ ने आँख खोली, पुत्र वास्ते नाश्ते दे तैयारी कीते, अल्लाह की कसम है 1 करोड़ इनाम का ऐलान करता हूँ, ये जितनी मेरी बहनें बैठी हैं, भाई बैठे हैं, अल्लाह की कसम है, ये राना सनाउल्लाह साहब के डेरे पे ये मैं भाई के मौजूदगी में ऐलान करता हूँ, 1 करोड़ का इनाम है। कोई माई का लाल मुझे हाथ खड़ा करके बता दे, किसी बीवी ने, किसी माँ ने घर में कहा हो मैंने तेरे घर में नहीं रहना, तेरे बच्चे मुझे सोने नहीं देते, मेरी नींद पूरी नहीं करने देते, अल्लाह की कसम है ये माएँ कभी नहीं कहते इनको सुकून क्या मिलना है, इन्होंने अपना सुकून बच्चों के नाम कर दिया होता है, इनको कब्र में जाकर सुकून मिलता है, ये कब्र में जाकर सुकून पाती हैं। बहुत याद आती है माँ, बहुत याद आती है माँ, ये उन बहुओं को मेरी तकरीर सुनाया करो जो कहती मैं सस को रोटी नहीं दे सकती, इनको पहले खाना नहीं दे सकती, मैं सभी को कहने लगा हूँ बहुत याद आती है माँ, बहुत याद आती है माँ, मैं हूँ कौन मुझको बताया था माँ ने, मुझे पहला कलमा सिखाया था माँ ने, वो चाहती थी मैं कुछ न कुछ बन के आऊँ, रब से मिलाती है माँ, बहुत याद आती है माँ। जिस दिन बहू अपने बच्चों को साथ लेकर, अपने खामद को साथ लेकर खाना खाए और सास दूसरे कमरे से बैठी है, मेरी नसीहत है अपनी मामा को बाजू से पकड़कर अपने टेबल पे बैठा के वाटर सेट, फिरनी सेट, सूप सेट, टी सेट जिथे पे डाइनिंग टेबल पे बैठा के ऐसे थोड़ा सा खाने का लुकमा लेकर अपनी माँ के होंठों को लगाना है। बीवी बच्चे पास बैठे हैं, बहू कहे व्हाट इज दिस, ये क्या है, इसके साथ इतना प्यार क्यों, लफ्ज कहना है वो अपने हाथों खिलाते थे मुझको, कभी मीठा दूध पिलाती थी मुझको, वो अपने हाथों खिलाते थे मुझको, कभी मीठा दूध पिलाते थे मुझको, थपक कर सुलाते हैं माँ, बहुत याद आते, थपक कर सुलाती है माँ, थपक कर सुलाती है माँ, बहुत याद आती है माँ, वो अपने हाथों, एक ब्रिगेडियर साहब का मुझे फोन आया, मदनी साहब आपने मुझे भी रुला दिया, मैंने अपने बेटे से पूछा तुम्हारी पहली मामा रॉन्ग या आप वाली रॉन्ग, कहता पापा इफ यू डोंट माइंड गुस्सा मत करना, मुझ पे बिलीव करना, मेरे से एग्री करना, मेरे कंसेप्ट को समझना, मेरी रीजन को समझना, पापा वो पहली मामा रॉन्ग आप वाली राइट। मैंने बोला व्हाट योर प्रॉब्लम, मेरे बच्चे अपनी मामा को क्यों रॉन्ग बोला है, उसका तुमने दूध पिया है। पापा मैं जब भी स्कूल से आता था वो बोलती थी लंच कर लो, खाना खा लो, बाद में नहीं मिलना। पापा मैं जब भी आता था वो लेकर खड़ी होती थी, छुप कर देखती थी इसने दूध पिया कि नहीं पिया, मगर अब वाली सच्ची एक दफा पूछती खा लो, बाद में नहीं मिलना। पापा मैं जब भी आया हूँ मैं भूखा ही सोया हूँ, इसने कभी मुझे पूछा ही नहीं तुमने खाया कि नहीं खाया। रोंदे वेख शरीक भी बुए ढोलेंदे, बिन मावां दे कावी टुकड़े खोलेंदे,
روندیاں ویک شریک وی بوئے ٹو لیندے بن ماواں دے کاویں ٹکڑے کھو لیندے اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے کدی میرے کہنتے ماسی کر چاچی کر پھوپھی کر تائی کر افطاری دے ٹائم ٹیبل تے بیٹھ کے مرضی نال پکوڑے اپنی پلیٹ چ رکھ کے دکھایا جے چاچا بول پے گا چاچی بول پے گی بیٹا ٹھہر جو ابھی آپ کو میں بعد میں دیتا ہوں ابھی میں بعد میں آپ کے آگے کھانا رکھتی ہوں اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے کبھی ماں باپ کو کھانا بعد میں مت دینا کبھی ماں باپ کے برتن گندے مت رکھنا کبھی ماں کا کمرہ گندا مت رکھنا پورے گھر میں ماں کا کمرہ خوبصورت رکھنا میں بہوؤں کو پیغام دوں گا جس سس نے تمہیں گھر میں سب سے خوبصورت کمرہ دیا اس کو اچھا بستر دیا کرو اس کو اچھا لباس دیا کرو اس کو اچھا صوفہ دیا کرو اس کو اچھا برتن دیا کرو اس کو اچھا کھانا دیا کرو کیوں لفظ کہنے لگا ہوں اپنیاں ماواں والی تھاں کوئی لیندا نہیں اتلے منو تے ہر کوئی پترا کہہ لیندے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندی ہے میرے بابے نو 25 سال ہو گئے دنیا تو گئے چھبیاں لگ گئے میری ماں خود پرانے کپڑے پاندی سی عید والے دن سانو نویں پوا دیندی سی محنتاں کر کے پالے آؤ آج ناصر مدنی روز ماں دی شان بیان کردا ہے اپنی ماں کو پیغام دیتا ہوں ان بیٹیاں کو پیغام دیتا ہوں تم نے بھی بڑے ہو کر یہی طریقہ اپنانا ہے اپنیاں ماواں والی کبھی ماں کے آگے زبان نہ چلانا بیٹیوں تمہیں میں لفظ کہنے لگا ہوں ماں سے بڑھ کے بڑا خیر خانی ملے گا بھائی بدل جاتے ہیں عزیز بدل جاتے ہیں بہنیں بدل جاتی ہیں رشتہ دار بدل جاتے نہیں بدلتی تو ماں نہیں بدلتی میں لفظ کہنے لگا سنیں ذرا دھیان سے ہرا قیمتی جملہ وے پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندی ہے بھکھیاں رہ کے لوکو پتر جوندی ہے ساڑھے کار ایک رساں دا پیگڑ آندہ ہوندہ دی اسی 5 پرا 3 پینا 2 لینے تے مک جانے میں اپنی ماں دے کانچ کہنا اماں میں نو ایک رس اور دے دے ماں نے اپنا رس میں نو دے دینا تے خود کہنا پتر میں کھا لے آوے اللہ کی قسم ہے یہ آنسو حقیقت پہ مبنی ہے میں نے بڑے ہی دنیا میں دکھ دیتے کیونکہ یتیمی انسان کو رلا دیتی میں 2 یتیم خانے کیوں بنائے لفظ سننا پھٹے پرانے کپڑے تن تے ہنڈوندی ہے بھکھیاں رہ کے لوکو پتر جوندی ہے ودی کٹی جے مل جاوے تے کھاندی ہے بادشاہاں والے لاڈ آپ لڈاندی ہے ٹھنڈے سالن لوکو کھانے پہ جاندے جد ماپے قبری ڈیرے لا لیندے تتے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں ماں کو کوئی پوت دے نخرے چکدا نہیں یہ جملہ بڑا درد والا کون کہتا یہ بوڑھی ماں میرے گھر میں پہنچے یہ سنے لفظ شام و شام شہروں کرنو آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیرے لا لیندہ شام و شام شہروں کرنو آنا پہ جاندہ جد کردہ رکھا قبری ڈیرے
لا لیندا کنے ڈالر کمائے گل یار پوچھ دے کنے پاؤنڈ کمائے گل یار پوچھ دے کنا مال کمایا گل بیوی پوچھ دی راتی ستائیں کہ نہیں گل ماں پوچھ دی روٹی کھاتی ہے کہ نہیں گل ماں پوچھ دی ایک سال اور لالا گل بیوی کر دی شہر مکان بنا لا گل اولاد کر دی چھٹی لے کے تو آ جا گل ماں کر دی چھٹی لے کے تو آ جا گل ماں کر دی چھٹی لے کے تو آ جا گل ماں کر دی میرا تحفہ کی لے آیا گل یار کر دے آئی فون لے آیا گل یار کر دے میرا گفٹ لے آیا گل یار کر دے کنی چھٹیاں لے آیا گل ماں کر دی میں اپنی بیٹیوں کے بارے جملہ کہنے لگا سنیں میرا ایک بیٹا 3 بیٹیاں ہیں میں اپنی بہنوں کو یہ سمجھانے کے لیے واقعہ سنانے لگا ہوں کبھی اپنے ماں باپ کا دل مت دکھانا کبھی ان کے سامنے کھڑا مت ہونا یہ لفظ بڑا قیمتی ہے سنیے ذرا دھیان سے یہ آپ کے پیسے امانت ہیں میں اپنے یتیم خانے پہ لگا دیتا ہوتا ہوں جو مجھے لوگ دیتے ہیں یہ پیسے یتیم خانے کی امانت ہیں کیونکہ میں بچے رکھے ہیں بچیاں وہاں رکھی ہوئی ذرا لفظ سنیں جن کا کوئی بھی نہ ہو ان کے لیے بنایا یہ جملہ سننے والا ہے بڑا قیمتی جملہ ہے میں آپ کو یہ سمجھانے کے لیے کہنے لگا ہوں کبھی میری بیٹیوں ماں کے سامنے آنکھ مت اٹھانا باپ کے سامنے آنکھ مت اٹھانا اس کی دلیل کہنے لگا ہوں 3 بیٹیاں میری ایک بیٹا ہے میرا بیٹا جو ایک ہے کہتے ہیں ایک پتر خسم ہوندا ہے او دی ہر گل مننی پیندی ہے مینوں کہندا پاپا آپ مجھے مار لیتے ہیں ان میری بہنوں کو نہیں مارتے اللہ کی قسم کتنی دیر رویا گلے لگایا اپنے بیٹے کو بیٹا مہمانوں کو کون مارتا ہے مہمانوں کو کون جھڑکتا ہے یہ میری مہمان بیٹیاں ہیں یہ میری مہمان بیٹیاں ہیں تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا نکمے بیٹا کو پیغام دیتا یہ تقریر نیٹ پہ چلی جانی ہے تم کہتے ہیں یہ مائیں بیٹیاں بگاڑتی ہیں تمہیں شرم آنی چاہیے ماں تو بیٹی کو اس لیے نہیں مارتی کیونکہ ماں کو پتا ہے یہ میری مہمان بیٹی ہے یہ میرے گھر میں چند دن کی مہمان ہے چند سالوں کی مہمان ہے مہمان کو کون مارتا ہے مہمان کو کون جھڑکتا ہے تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دیندے تور بابلا نیوی پا کے اوتھے تر جاندیاں جتھے دیندے تور بابلا اچا کھدی وی نہیں بابل کے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا میں جملہ کہوں گا ذرا سنیے بڑا درد والا جتنی آنکھوں میں آنسو ہیں آج میں دل میں یہ بات بٹھا جاؤں گا یہ صفا مروہ پہاڑی ماں باپ کی وفا کی علامت ہے جو ماں باپ سے وفا نہیں کرتا وہ دا کوئی حج قبول نہیں کوئی عمرہ قبول نہیں کوئی زکوٰۃ قبول نہیں کوئی نماز قبول نہیں یہ ماں باپ ہیں جس کی وفا کو اللہ نے حج کا رکن بنا دیا صفا مروہ کی صحیح حج کا رکن عمرے کا رکن بنا دیا یہ سنیے لفظ بڑا ایمان والا جملہ ہے میری بہنیں دھیان سے سننا بڑا قیمتی لفظ کہنے لگا ہوں
یہ مائیں یہ اپنی بیٹیوں کے بارے یہاں سنیے کون سے بیٹوں کے بارے کہنے لگا ہوں جو بہن کو گھر میں بوجھ سمجھتے ہیں. اسی احمد صاحب میں رانا ثناء اللہ صاحب پارٹنر بن جیے تینے کروڑ دے پارٹنر بنیے تے اسی کہیے ایک دوجے نو کہ میرا جوتا پالش کرو کوئی نہیں کرے گا وہ کہے گا باہر سے کراؤ ہم برابر کے پارٹنر ہیں. اللہ کی قسم ہے یہ بہنیں انہیاں میں انمول رشتہ ہے. پیو دی جائیداد چ حصے دار بھی ہے باپ دے مکان چ جائیداد چ حصے دار بھی ہے. یہ بھائیوں کے جوتے بھی پالش کر دیتی ہیں یہ حصے دار ہو کر بھائیوں کے تسمے بھی بند کر دیتی ہیں. قسمیں ٹیلی فون ویر خیر بہن جڑا ویر تیرنا بولدا نہیں اج اللہ نو پیارا ہو گیا ہے تو 5 گز دا سوٹ نہیں لے کے دیندا پہن نو پر یہی پہنے کتھوں فون آیا ہے اے فیصلہ آبادو ویر خیر ہے بہن میں لورو بول رہے آئی لیل پور والی بہن بولی ویر خیر ہے رات 1 بجے فون کیتا ہی بہن تیرا ویر اللہ نو پیارا ہو گیا ہے. پیدا کرنے والے کی قسم ہے کام کرنے والی بہن لوکاں دیاں مزدوریاں کرنے والی بہن بھی آندی ویر مینوں ماڑی نہ سمجھیا جے ویر دا کفن میں لے کے آونے آخری جوڑا میں لے کے آونے تو 5 گز نہ دیویں بہناں 18 گز لے کے آوندیاں جویں حسین دی بہن زینب کربلا چ کیا سی سر میرے کوئی دوش نہ دیوی ویرا میں مجبوری کتھوں لے آواں اج کفن میں تیرا شہر مدینہ دوری کیویں کھڑاواں قبر میں تیری. امام زین العابدین آندے نے پپی روندی کیوں وے میرے پتر آبد لوکاں دیاں تیاں اجڑل پڑھایا جاندے نے بہن آ جاندی ہے اج علی دی تی کربلا دے میدان وچ کلی بیٹھی ہے سرے حسین نے دے چڑھیا ہے آندی ہے لوکاں دیاں جد اجڑن تیاں ٹر جاندیاں نے پکے میں اجڑی کس پاسے جاواں سورے رہنا پکے لوکاں دیاں گل سیویاں دی نہیں گل پھیونیاں دی نہیں گل شیمپو دی نہیں گل صابن دی نہیں اے تے لاہور دی منڈی چو لب جاندیاں نے اے پھیونیاں تے فیصلہ آبادوں لب جاندیاں نے اے سائی والوں لب جاندیاں نے گجرانوالے چو لب جاندیاں نے پر ایک میری گل یاد رکھنا میری مائیں بیٹھی زندگی میں کبھی بیٹی کی عید بند نہ کرنا کبھی بیٹی کا کوئی فروٹ بند نہ کرنا کہ میں نے گرمی کا فروٹ نہیں بھیجنا میں نے سردی کا فروٹ نہیں بھیجنا حالات بڑے خراب نے غریبی آ گئی ہے. سنیے میری ماں بہنوں گل سیویاں دی نہیں ہر منڈی چو لب جاندیاں نے پر سیویاں لجان والا اس منڈی چ باپ نہیں لبدا سیویاں لجان والا ویر نہیں لبدا سسا میں نے مار دے دیاں ایڈی ساؤ ہوندی تیرے پچھلے کیوں نہ ہوندے تلوار دے پھٹ مل جاندے نے تیراں دے پھٹ مل جاندے نے پر زبان دیاں بولیاں بندیاں نو مرن تے مجبور کر دیندیاں. میری بہنوں خدا کے لیے کبھی بیٹی کا پیچھا نہ چھوڑنا تیاں دور نہ ویاویں ویکھی بابلا عیداں لے کے کون آؤ گا راواں تک تک دل ڈوب جاؤ گا عیداں لے کے کون آؤ گا بھابیاں کدی نہیں ماواں بنیاں ماواں ہی ماواں ہوندیاں نے ماپیاں دے گھر تیاں دے لئی کدوں کوئی تھاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے کھیڑ سی ماں دیاں ساواں نال تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال اوہ ویڑا تے اوہ ویرے شکوے نہیں پراواں نال سورا کر مینوں چنگا لگدا میں پتاں والی ہو گئیاں کوئی دکھ نہیں اماں مینوں میں سکھاں والی ہو گئیاں اکو دکھ نہیں مائیں مینوں تو جو میں تھوں کھو گئیاں میرا دکھ سی سانجا تیرا ونڈن والا لبا نہیں کنوں دل دا حال میں دساں
پوچھن والا لبا نہیں۔ آج ماں میں بھی بڑی خرابی آ گئی، امیر بیٹی کے گھر میں جا کر پوچھتی ہیں تیرے ہسبینڈ کو کب چھٹی ہے، میں نے دن ڈالنے جانا ہے، چلو ماما فلاں دن چلیں گے، اور غریب بیٹی کو فون کرتی ہیں آج ہمیں فلانے دن اساں دن پہنچ جانا ہے۔ یہ مائیں تو کبھی اس طرح کی نہیں ہوتی تھی، جب غریب بیٹی گھر میں آ جائے اس کو کہتی چائے بنا کر لے کے آؤ، امیر بیٹی کو صوفے پہ بٹھا کے پاس بیٹھتی ہیں۔ ہائے میرے اللہ، یہ کیا نظام چل پڑا دنیا میں۔ مائیں تو بڑی نرم دل ہوتی تھی، مائیں تو غریب بچوں سے پیار کرنے والی ہوتی تھی، آج یہ دنیا کا رشتہ بدل گیا۔ مائیں بھی غریب بیٹی کو ترجیح نہیں دیتی، باپ بھی غریب بیٹی کو ترجیح نہیں دیتا۔ یہ چند منٹ کی میری بات رہ گئی، ذرا سنیں، بڑے درد سے میں نے باز کیا ہے کہ کاش کوئی میری بیٹی میری اس تقریر کے ذریعے اپنے ماں باپ کی فرما بردار بن جائے۔ صرف صفا مروہ بیان کیا ہے کہ یہ صفا مروہ پہ وہ عورت جائے جو ماں کو کھانا پہلے کھلاتی ہے، ماں کا کمرہ خوبصورت بناتی ہے۔ صفا مروہ پہ وہ عورت جائے جو اپنے گھر میں ماں کے سامنے آنکھ بھی نہیں اٹھاتی۔ یہ ماں کی شان ہی بڑی عجیب ہے، ماں کی شان ہی بڑی اونچی ہے۔ جتنی آنکھوں میں آنسو ہیں، میں لفظ سمجھانے لگا ہوں۔ ایتھے نشہرہ ورکاں چ سنیا جائے، نشہرہ ورکاں چ ایک بابا فوت ہویا، وہ دے جنازے نال بڑے بڑے لوگ شامل، گجراں والے بڑے بڑے شامل، ایک بابا کھڑا ہو گیا، ہاں دا لوگوں میں 12 لاکھ روپیہ لینا ہے، اے دے پتر بھی چپ، اے دے پرا بھی چپ نہیں۔ اے دی بیٹی نو پتہ لگا، دوڑی دوڑی جنازگاہ چا گئی، آندی وے میرے بابل دیا بیلیا قرضہ میں اتار داں گی، میرے بابل دی میت نہ روک۔ آندہ نہیں مینوں ابھی چاہیے دائے، انہیں کناں دیاں ڈنڈیاں اتار لیاں، ہتھاں دی مندری بریسلٹ کڑیاں اتار لیاں۔ آندھی لے وے میرے بابل دیا بیلیا، ابھی تے میں اتنے جوگی قرضہ میں اتار داں گی۔ بابا اچھی اچھی رون لگ پیا، آندہ لوگوں میں 12 لاکھ لینا نہیں، میں 12 لاکھ دینا آئی۔ اے دی مان سی میرے کل، آندہ سی میں مراؤں میرے وارثانوں دیوی، جے میں کہندہ میں 12 لاکھ دینا ہے، اے دے پتر آکھنا سی میں وارث ہے، بڑھاواں آکھنا سی اسی وارث، پر آندہ آج پتہ لگا ہے تیاں کر ماپے آندے رحمتاں نے ہودیاں، ماپے آنو دکھے آوے بک بک نے روندیاں، ماپے آندہ دکھ سن رات تر پیندیاں، توے اتے روٹی ہوئے روٹی پل جاندیاں، اج روندیاں تیریاں جائیاں گھر آجا امارانیے، عیداں تے شبراتائیاں آکے سب نے بولیاں پائیاں، وینی ساڑیاں عیدائیاں میریاں کیوں نہیں عیدائیاں، کیویں میں آج عید وکھاواں آجانی مہرانیے، آج روندیاں تیریاں جائیاں، باجی صفا مروہ تے جائے گی، اتھے ماں دی یاد ستائے گی۔ صفا مروہ ایک ماں دی یاد ہے، صفا مروہ ایک ماں دی وفا ہے، صفا مروہ ایک ماں دی ممتا ہے، اس جگہ تے پھر یاد ستائے گی۔ اور شعر یاد کر لو، یہ ماں باپ تو بچوں کو پالنے کا بھوکا ہو، یہ ماں باپ تو بچوں کو جوان کرنے کا بھوکا ہو، کد ماں پتر جمے کد جوان ہوئے سو نصیبہ نہ مل دینے، پر میں ہاتھ جوڑ دینا ہے میری بہنیں بیٹھی، آج سے شروع کر دو، ماں کی قبر پہ پتھر لگوانے کا کوئی پیدا نہیں، ماں دا کمرہ سونا بناؤ، ماں دے بستر سونے بناؤ، ماں دے برتن سونے بناؤ، ماں دا سونا بناؤ۔ ماں دے مرن تو بعد مولوی رجن ایک کیا منظر ہے، زندہ ماں نو پوچھ کے کھانا پوے تے مولوی اگے 7 کھانے رکھ دیں دیاں جے، خدا کا واسطہ ہے یہ زندہ ماں کے سامنے فریج رکھو، ماں کہے بیٹا خیر ہے بیٹی خیر، اماں میرے واسطے تو فریج رکھ دی ساؤں، جو مرضی کڑ کے کھاؤ، آج میری ماں بھی جو مرضی کڑ کے کھاوے، اے تیرا کردار ایسا ہونا چاہیے۔ اللہ دی قسمیں 8 بچے ماں پال دی، یہ کتنی نکمی اولاد ہے،
ماں سانبھی نہیں جاندی اٹھاں کولو باپ نہیں سانبھیا جاندا واہ ربا تیری کرم نوازی کیا باپ نو جگرے دتے گڈی منگیا کوئی داری نہ دے انہیں بینکی نہ لا دیتے 1000 منگیا کوئی دارا نہ دے انہیں لکھاں نہ لا دیتے 1 مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے میں 25-26 ورے ہو گئے تقریر کر دیا تے 25-26 سال ہو گئے میرے باپ نو فوت ہوں دیا میں اپنی گل سنونا سی 5 برا 3 پہنا اجے تک 2 پہنا ویون والیاں رہ دیا 1 برا ویون والا رہندا ہے اور منو لوگ پوچھ دینے مدنی صاحب تسی ایڈے مشہور ہو گئے اجے مکان بھی مکمل نہیں اللہ کی قسم یہ کہتا ہوتا ہوں تقریروں میں نے پولیس کو خطاب کیا لاہور میں نے ڈی آئی جی صاحب کی موجودگی میں کہا ہائی کورٹ اسلام آباد خطاب کیا باہر میں نے وکلاء جج صاحبان کو کہا آج آپ کو بھی کہتا ہوں جڑے کم باپ نے کرنے وہ پترا نو کرنے پہنتے عمر لگ جاندی ہے آپ کو ماں باپ کا بنایا مل جاتا ہے ہمیں پوچھیں ماں باپ کے بنا کیسے بنایا جاتا ہے میں لفظ کہنے لگا ہے 1 مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے یہ احمد بھائی اس کا ایک یہ بیٹا سامنے یہ ساری بہاریں ان کے لیے رانا صاحب نے کتنا پیارا یہ ڈیرہ بنا دیا کتنا پیارا ادھر لاہور میں مکان بنا دیا 1 مہینہ کرایا نہ دئیے لوکاں برتن باہر نے سٹے واہ بابل تیری شان تو صدقے تو لینٹر پانے دیتے اے کجرا والے میں ایک بچے نو کھڑے ہم بلایا میں کہا بیٹا بات سنے ہاتھ چومے ورکشاپ میں کام کر رہا سلوٹے پڑی ہاتھ میں بلیک میں نے کہا مدنی صاحب تسی ایڈے مشہور مولوی تے میرے گناہگار دے ہاتھ چومے میں کہا بچیا تو گناہگار نہیں تو جنتی بچہ میرے گلے لگ میں نے پوچھا بیٹا تمہاری عمر تو پڑھنے والی تم ادھر کام کیوں کر رہے پھر بچہ نہیں رویا یتیمی رو پئی آدھا مدنی صاحب ساڑھا کام کرنے والا قبروں جا ستا ہے میری بیٹیوں آج جا کر ماما پاپا کے ہاتھ چومنا I like you پاپا I salute you ماما I like you پاپا I miss you پاپا وہ میری بیٹیوں اتنا پیار کو کر رہی بابا وہ باجی نبیلہ نہیں رانا ثناء اللہ صاحب نے ناصر مدنی کو بلایا تھا وہ بول رہا تھا جن کے پاپا نہیں ہوتے ان کے سوٹ برانڈ کے نہیں ہوتے جن کے پاپا نہیں ہوتے ان کے جوتے برانڈ کے نہیں ہوتے یہ اگلا جملہ میں نے بھی دیکھا ہے جن کے پاپا نہیں ہوتے ان کو عید مرضی کی نہیں ملتی یہ کرسی 2 فٹ کی ہے اے 2 فٹ دی کرسی ہے ایتھے بیٹے بیٹیاں ایدر 5 پتیجے یہ جتنی بہنیں بیٹھے نوٹ کرے مثال یہ تمہیں پتہ دے گی کہ ناصر مدنی نے کیا مثال دی ادھر والے کپڑے پھڑ دینے سلوٹا پہن دیا ہے پاپا مجھے 5,000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے پاپا مجھے 10,000 چاہیے تنو غصہ نہیں آندہ اے 2 فٹ دے پاس لیتے یتیم 5 پتیجے 2 ترے کھڑے نے پر نانی دانا دادی دادا مامے دا ہاتھ نہیں پھڑ دے میرا کڑا غصہ نہ کر جل جے 500 دے میں تے پھر بھی راضی 1000 دے میں تے پھر بھی راضی انہاں زد نہیں کیتی نانی مینوں 1100 چاہی دائے نانا مینوں 1200 چاہی دائے ماما مینوں 1300 چاہی دائے او کیویں زدہ کرن انہاں نوں پتہ ہے ساڈیاں زدہ پوریاں کرن والا فیصلہ آباد دے قبرستان اپنے باپواں والی تھاں کوئی لیندہ نہیں اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے اللہ سونیا کرم کماوی ماں میری نو جنت بچاوی کر کے رحمت اتے نیمائیں آئیں گی کیڑی رتے نیمائیں آئیں گی کیڑی رتے ماں میری نے
باغ لگایا پر مشکاں پانی لگایا اج پکے انگوراں دے گچھے نی مائیں آئیں گی کیڑی رتے ماواں تیاں دا ساک انوکھا پوچھل پاویں سارے لوکا ماں بینا کوئی نہ پوچھے نی مائیں آئیں گی کیڑی رتے نی مائیں آئیں گی کیڑی رتے نی مائیں آئیں گی کیڑی رتے میں صدقے جاواں بزرگ فرماندے اچھیاں لمیاں ٹالیاں تے گھنیاں جنہاں دیاں چھاواں ساری دنیا 8 بازاروں لب دی پر نہیں لب دیاں جگ تے ماواں تین رنگ بنے اوے بیبا حسن جوانی تے ماں پہ اے گل دنیا نہ جانی اے جانے اللہ آپ پہ میری بیٹیوں ذرا سنیے جب تم نے اپنے ہسبینڈ سے پیسے لے کر اپنے سے پیسے لے کر ماں کو دینے طریقہ سنے بوڑھی ماں کو ایسے پیسے نہیں دینے سنیے کیسے دینے باجی اس طرح پیسے رکھنے ہاتھ ہوتے تے ماں نو کہنا اماں اوپروں اٹھاؤ وے پتر خیر ہے آج اینج کر کے پیسے رکھی تے مینو کیا اوپر اٹھاؤ انہوں روک کے کہنا اماں جنہ بہتی دیر اینج کیتا ہوئے تھوڑی دیر اینج کرنا بڑا اوکھاؤں دعا کریا کر کسے ماں نو اللہ اولاد دا محتاج نہ کرے کسے باپ نو اولاد دا محتاج نہ کرے اے اولادہ ماں پیاں نو فقیر بنا دیتا ہے او جو بابا بڑھا ہوئے نوکر سارے کردہ سارا ٹبر اے ہوئی کہندہ بابا کیوں نہیں مردہ او ساری عمر میں آٹا گنیاں لکھاں کیتے پیڑے گئی جوانی مڑ آیا بڑا پا ہن کوئی نہیں لگدا نیڑے 5 روٹیاں ماں روز کھلاوے 5 15 150 روٹیاں مہینے دیاں 1800 روٹیاں سال دیاں 36,000 روٹیاں 20 سالہ دیاں پایا دودھ ماں روز پہ آوے 8 کلو مہینے دا 2 کلو کھیر والا 10 کلو دودھ مہینے دا 12 10 120 میرا 3 من سال دا 60 من دودھ 20 سالہ دا جس دن بیٹیو تسی ماں نو چاہ دین تو نفرت کی تھی 60 من دودھ صاف دینا پہ جانا ہی 20 سالہ تک ماں نے 60 من دودھ پہ آیا پیو نے کمایا ماں نے پکایا کھوایا کبھی بھی نہ کہنا آج گرمی بڑی میں ماں کو باہر سے کھانا مکا دیتی ہوں اللہ کی قسم اس ماں نے تمہیں گرمی میں بھی کھانا پکا کر دیا سردی میں بھی پکا کر دیا سردی میں سب سے پہلے اٹھی کھانا بعد میں کھایا افطاری سب سے پہلے بنائی کھایا سب سے بعد میں یہ وہ ماں ہے جس نے بخار میں بھی تمہیں کھانا کھلایا جس نے خوشی میں عید والے دن بھی کچن میں گزار دیا اس ماں کی ایک روٹی یہ کتنی بہو بنیا میں بدقسمت ہیں جو کہتی ہیں سس کی خدمت کرنا فرض نہیں میں ان مولویوں کو بھی کہتا ہوں تمہیں اللہ ہدایت دے تم کہتے سس کی خدمت کرنا فرض نہیں تم نے یہ مسئلے کہاں سے نکال دیے جس سس نے 25 سال 30 سال ہزارات روٹیاں کھوا کے پتر جوان کیتا آج ایک روٹی کو ترستی ہے ایک روٹی ماں کھاتی ہے سارا دن اس کو بھوک ہی نہیں لگتی ایک روٹی کتنے بیٹھی ہیں ادھر میری مائیں سارا دن میں ایک روٹی کھاتی ہوں اللہ کی قسم ان کو بازاری کھانے نہ کھلاؤ ان کا معدہ خراب ہو جاتا ہے تم بچپن میں تھے ماں نے کبھی تمہیں بازاری کھانے نہیں کھلائے تھے اپنا تمہارا بچہ ماں باپ کھاتے تھے یہ میں نے ایک موضوع رکھا آج صفا مروہ پہ ماں حاجرہ دوڑی اور یہی میری خواہشات تھی صفا مروہ پہ دوڑی یہ کتنے مولوی ہیں یوٹیوب پہ میں سیاپا ویکھیا کئیاں جگہ تے انہاں مولویوں نے کہا جی خدمت کرنا فرض نہیں ہے بھئی کیوں نہیں سنیں یہ حدیث ہے
فتح الباری شرح صحیح بخاری امام ابن حجر نے لکھا ہے صحیح بخاری کی شرح میں کہ بابا جی ابراہیم آئے، دروازہ کھٹکایا، کون؟ اندروں آواز آئی، کون؟ من انتا، آپ کون ہے؟ من دکل باپ، دروازے پہ کون؟ تو کہنے لگے میں ابراہیم اسماعیل کا باپ، پر بہو نے خدمت نہ کی تو جانے لگے، کہنے لگے بہو میرے بیٹے کو کہنا کار بڑا سونا چگاٹ چنگی نہیں، پھر آواں تے بدلی ہو۔ ہن نبی اللہ کسی دا کار تے نہیں نہ جان سکتے، رسول نے نبی ہے، نبیاں دے سردار دے جدی امجد۔ دوسری بیوی آئی، بابا جی نے دروازہ کھڑکایا، آندھی بسم اللہ اہلم سہلن مرحبا جی آیا نو، ابا جی بیٹھو، کیڑی سیج وچھاواں سر متھے تے تاڑے آنو میں ترس دی ساں، کدوں ابا جی آن تے میں خدمت کراؤں۔ تے بابا بھی بڑا نیک ہوندے سورے تے نوان نال بے کے فلمہ ویکھتے نا، ہاں جی ایک کرونا ماڈل سورے نے، پر وہ سورے بھی بڑے حیا والے، جتھے ہوئے ایک کملہ انہوں سمجھاوے بھیڑا، جتھے ہوئے بھیڑا کملہ انہوں سمجھاوے کڑا۔ ایتھے ماں بھی انی، تی بھی انی، پوت بھی انا، تے انا ہے جوائی، تے رب نے سانو پاگ لایا، اگو نو بھی انی آئی ہے، ٹبری انی۔ پہلیاں ماواں جڑیاں سی نا، سن لو اینا یا کر دیاں ہی پیکیاں تے آکے اپنے خامن دی منجی تے نہیں بیندیاں کہ میرے پیکیاں دا کار میری ماں بیندی، تے ہنا لڑکیاں کہنی ہیں ڈونٹ ٹچ می لائف، تم کون ہوتی میری بات پکرنے والی؟ سچی گل کر رہے ماواں نو سدھیاں ہوندیاں نہیں پینا، سیانے دا آکھیاں اولے دا کھاتا پتا بات جو لگدا ہی، اج ماں دی گل مننے گی کل تیری اولاد تیری گل مننے، اگر ماں باپ دا گسا کیتا نا تے کل تیری اولاد نے بھی تیرا گسا کر، جو تساں بیجنا کٹنے۔ انہیں کہا وٹیا گول کیویں ہاں، انہیں کہا پٹنا دی ٹھیڈے کھا کے، انہیں کہا جنہیں میں نو ٹھیڈے لگے میں گولو۔ میری بیٹیوں غصہ مت کرنا، میری بہنیں غصہ مت کرنا، میں اس لیے آپ کو یہ سمجھا رہا ہوں کہ تانوں گل سمجھ آئے۔ ناصر مدنی نیچر دے قریب جا کے گل سمجھاندا ہے، مثال دے کے اے سنو، میں تانوں ایک گل سمجھان لگا ہے۔ دنیا میں اللہ نے آسمان سے مرد کے سکون کے لیے اگر کوئی شے بھیجی ہے نا، انہوں عورت کہندے ہیں، مرد کے سکون کے لیے صرف بھیجی ہے تو عورت بھیجی، کسی چیز کا نام نہیں لیا اللہ نے قرآن میں، عورت کا نام لیا ہے۔ اب عورت کو کیا چاہیے سنیں، بابا جی ابراہیم کہندے نے تیا لال پہلیاں سسا نواں نو لال کہندیاں سی، تے پھر نواں بھی سسا دے پیر تو ہوندیاں سی، ہن سسا اللہ معاف کرے بڑیاں 2023 ماڈل پہنچیاں، وہ بھی تھی دیاں 7 گلاں سن کے پردہ پاؤندیاں، 9 دی ایک سن کے بھی پردہ نہیں پاؤنا، پہنا 9 بھی تھی ہے، اے جی دا ایتھے دل نہیں لگدا، لو نیڑے گل سمجھاواں، اے بچیاں نوں ذرا چپ کرانا ہے، بچیاں نوں، اوے بچے چپ کرو، اے گھر ماواں نوں ستاوندے نے، ایتھے مولوی ستاون لگ پے نے۔ آ ویکھو آ ایک گلاب دا پھل ہے، نرسری چو لے آندا ہے، نرسری چو اینو زمین تے اپنے گارڈن چلاونا ہے، گارڈن چلایا چلیا نہیں، مالی نو کہا یہ تھلے پال پا، انہیں پھر پٹ کے لایا پھر چل پہ آئے، 15 دنہ بعد یہ مرجائے پتے نویں نکل آئے۔ میں اینیاں عورتوں نو سوال کر لگا ہے، ایک پودا پٹ کے لے آئیے نا تے 15 دنہ بعد نرسری تو گارڈن چ چلدا ہے، جس تھی نے 20 سال ماں پیو کو کڈے ہون، انہیں سمنا بعد فیصلہ بعد آن کے دل لاؤن چ بھی تے کوئی سال لاؤنا ہے نا، یہ کولو نہ ٹیوے لائیاں جا کرو، ایک کڑی راجی نہیں بیاج لے دسو بھی ماں پیو دا دولو داسی نہیں ہوندی، سیلیاں دی داسی نہیں ہوندی، یہ لپت چھوڑ دو تویز، میرے پاس کئی آتی ہیں تویز کرانے کے لیے، او جی ساڑی 9 آئی ہے، وہ 8 دن ہو گئے نے بیائی، نہ ہس دی ہے نہ کسی نہ بول دی، تے میں کہا بھی بوٹا جو کھا کے لے آئیے، تے وہ بوٹا بھی داسی مناؤندا ہے، تسی 20 سال انہوں نے ماں پیو کو رہی، انہوں ڈولے پا کے لے آندا ہے، انہوں داسی تے 8 دن رہنی، 15 دن مہینہ آپ ہی دل لگ جو۔ خدا کے لیے یہ باتیں اپنے آپ سے نہ بتنگڑ بنایا کرو۔ میاں صاحب فرماندے نے پورا بندہ میں لبن ٹریاں تے مینوں پورا لبا نہ کوئی، جت میں اندر چاتی پائی تے میتھوں پورا نہ کوئی۔ جتنی میری بیٹیاں ہیں یہ پیغام نوٹ کریں، سن لیں، مسئلہ سمجھا رہا ہوں۔
बहू अंदर सौरा बाहर बैठा है। बाबा जी दी नौ अंदर गई, एक पत्थर फड़िया बाबे दे पैर थले रखिया, आंदी अब्बा जी इत्थे पैर रखो, ताड़ी कसम पूरी हो जू, मेरी खिदमत दा हक दाओ। पानी दा लोटा भर के बाबे दे पैर धोते, दाढ़ी धोती, सिर धोता। खलील खुश हो गए, आंदे अर्श वालिया इन्हां दे घर च अपनी रहमत रखी, जाओ खाने काबे बाजी चलिए। मेरे मौजू नाल गल मुकम्मल हो गई। अम्मा हाजरा इस्माइल पुत्र जमिया, इस्माइल जमजम दी अड्डी दे थले, सुने जमजम उन्हां दी अड्डी थले निकलिया। वही बेटे की पहली बीवी, सस सौरे दी इज्जत नहीं की, पुत्र ने जवाब दे के घरों कड्डी, दूसरी ले आंदी, बाबा जी दी खिदमत की। पुछया धीया घर दा निजाम किवें चलदा है? आंदी बाबा जी लोकी रोटियां खान, असी बोटियां खाने। मेरे नबी ने कहा अगर हाजरा दी ना जी नौ कह देंदी ना कि असी सारा साल आटा खाने, क़यामत तक कहत नहीं सी आउणा आटे दा, मगर अम्मा हाजरा दी उस नौ ने कहा कि लोकी रोटियां खान, असी बोटियां खाने। ते अल्लाह दे शान वेखो, इब्राहिम नबी सौरे सन, कहंदे या अल्लाह इन्हां दियां नबी बोटियां च बरकत रखी, खाने काबे करोड़ बंदा भी चले जे ना रोटियां मुकदियां ना बोटियां ही मुकदियां ने आज तक बरकत। जो औरत अपने सास ससुर की इज्जत करे उस घर से गुर्बत खत्म हो जाती है। गुर्बत खत्म करने का तरीका, अपने घर में अपनी सास को अपने ससुर को इतनी इज्जत दो, उनसे दुआएं लो। वो चंद दिन के मेहमान होते हैं। अच्छा मैं तानू रोटियां गुनाइयां ने 36,000 20 साल दी। आ किन्नियां मेरियां भैणां बैठियां, किसे सस ने कदी 36,000 रोटी खाधी? कोई सस मैनू गिनाओ कि जिहड़ी पुत्र दे घर च होवे ते बहू ने 36,000 रोटी उन्होंने खुआई होए फिर वो फौत हुई होवे? नहीं, 10,000 खा लेगी, 5,000 खा लेगी, 2,000 रोटियां खा लेगी, फिर उन्हें कब्रां नूं जाना। तो ये घर तो आपके लिए, तो अल्लाह के लिए असला नाल जे नेकी करिए ते नस्लां तक नहीं भुलदे। बेनस्लां नाल नेकी करिए, पुठियां चालां चलदे। जिधर नेकी करो ना, आ मियां नवाज शरीफ ने इन्हां दे वालिद ने 50 करोड़ रुपया दिता इमरान खान। किन्ना? 50 करोड़ उस दौर च कि शौकत खानम हस्पताल बना, 50 करोड़ रुपया दिता, 50 करोड़। तो उन्हें की सलाह दिता है? उन्हें कह जी इन्होंने को तो पैसे कोई नहीं, इन्होंने को तो माल ही कोई नहीं। दसो जड़ा उस दौर च 50 करोड़ शौकत खानम हस्पताल ही दवे। आ किन्नियां बीबियां बैठियां, मैं तुहानूं एक गल पुछण लगा, तुहानूं सारियां नूं अपने बाप दा नाम ही पता, ओदा तस्करा भी कर दिया है। ये एडा अंतरा जदों भी तस्करा करता है, कला शौकत खानम कदी अपने अप्पे का नाम मूँह ते लिआंदा ही नहीं। हालांकि बाप का नाम ही लैके आना चाहिए, कला माँ का नाम। मैं तुहानूं भी अपील करांगा कि असला नाल जे नेकी करी। आ मैं लंघिया आज अहमद साहब आ बाईपास बाजी 2-3 साल पहले मैं इधर जलसा करन आया, ए परा मुंडे पिंड, इधरों समुंदरी बाईपास तो मैं इधर नूं पै गया। सड़क कहनी सी जिवें कुत्तियां रजाई पाड़ी हुंदी, ते अज राणा साहब ने कारपेट सड़क बनवाती। असी आ रहे सां, मेरे दिलों दुआवां निकल दियां। ते दसो भी जिहड़ा काम कराए ओदी तारीफ करना कोई दुनिया च टीसी ते नहीं। कई कहते जी ये पार्टीबाजी कर दे, पार्टीबाजी नहीं है। मैं जिसकी बात हो उसकी तारीफ करता हूँ कि वो काम और ज़्यादा गरीबों के लिए करे। आप भी मेरी माएँ बहनें जहाँ रहती हैं अपने रिश्तेदारों के लिए भी अच्छा काम करें। बाजी ने मदरसा बनाया है, आप भी मदरसे बनाएं। वहाँ एक बच्ची पढ़ेगी 3 खानदान सवार देगी, एक माँ बाप का, एक ससुराल का, एक अपना। कितनी लड़ियाँ सौर जाएंगी दीन के साथ। अल्लाह से दुआ है किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह, सारा टब्बर पी लेने सब पाइया दुध दी चाह। ते हुण पहलियां औरतां चीज़ वंड के खांदियां सी। किसे घरों सालन आउणा ना ते कौली रखनी, उन्हां दा सालन अपने बर्तन च पाउणा ते अपने घर जो पक्का होना उहदे च पाउणा। जाओ लै जाओ, वास्ते घरां च खाली बर्तन नहीं घल्ली दे। ते हुण जिधर सालन घल्लो वो बर्तन भी रख लेंदे। हुण दौर ही बदल। पहले वक्तां च बीबियां सालन नवा पकाउणा घर च, नाल दे घर कलना मासी कर दे और चाची कर दे। हुण किधर गया दौर पुराना ते पै गया केड़ी राह, मेरा चन्न मेरा मक्खन मेरी मलाई, इधर काल मलाई की ना सी हसन, हसन मेरा चन्न इधर वे मां ये यूके दियां सैरां करदा है माशाअल्लाह। अल्लाह इसको सेहत वाली ज़िंदगी दे और अल्लाह पाक हिफ्ज़-ओ-मान में रखे। माशाअल्लाह लफ्ज़ सुनने वाला है,
کدھر گیا دور پرانا تے پہ گیا کیڑی راہ سارا ٹبر پی لینے سب آیا دو دی چاہ ہن موٹر سڑ جے نا بندہ چاچے کر پانی پرن جائے دوجی بار بٹن سٹے نا تے چاچی ویکھ کے لگ پیندی اے ساڈا بھی ہن پمپ سڑ کے سال ہے نا چاچا پاویں نہ بولے چاچی ضرور بولے گی پر جدوں دی تبدیلی آئی سی نا چاچیاں چ بھی آ گئی ہن چاچی ڈائریکٹ نہیں بولدی چاچے دے وچ چاچی بولدی ہن چاچیاں نوں کہاں کرتا اللہ دا واسطہ بھینو ونڈ کے کھایا کرو گھراں چ ایک دوسرے نال اچھا سلوک رکھیا کرو نبی پاک کول ایک جنازہ آیا صحابہ نوں پوچھیا سونیا اے بی بی دے بارے پوچھو آپ نے میں کی سلوک کر دے کہندے سونیا نمازاں بڑیاں پڑھ دی سی پر دا محلے والا نال چنگا سلوک نہیں سی نبی فرمایا دوزخ چ جائے گی تے پھر ایک عورت دا جنازہ آیا آپ نے پوچھیا اے دے بارے کی کہندے سونیا اینو گلی دے ککھ وی روندے نے محلے والے آندے نے اے نہ مرتی اسی مر جاندے نبی پاک نے کہا جنہوں لوگ چنگا کہہ رہے ہیں جاؤ اللہ نے انہوں چنگا ہی بنا دیتا اس واسطے میری اب بہنوں اپنے رشتہ داراں چنجدہ سلوک رکھو خیرکم لأہلی نبی پاک نے فرمایا تارچو بہترین انسان وہ جو اپنے اہل و عیال سے اچھا سلوک کرتا ہے رشتہ داروں سے اچھا سلوک کرتا ہے اللہ کے لیے آپ اپنے اہل و عیال سے اچھا سلوک کیا کرے ونڈ کے کھایا کرو ہاں جی جنہیں تسی بیٹھیاں جے میرا اے مشن سی کہ حج کرو عمرہ کرو میں شعر سنا کے اجازت چاہنا ہے اللہ دین چھیتی آوے ہر مومن مکے جاوے اللہ دین چھیتی آوے ہر مومن مدینے جاوے کتے جندڑی موکنا جاوے ہر مومن مدینے جاوے مدینے دیاں سونیاں گلیاں جتھے لائیاں نبی نے تلیاں او گلیاں ویکھن چلیاں اے سیاں مدنی یار دیاں او گلیاں ویکھن چلیاں اے سیاں مدنی یار دیاں اللہ وکھاوے سب نوں او گلیاں مدنی یار دیاں بیڑا محمد والا لہندا پہ اتاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں شاءاللہ دن بھی آوے اللہ سانو کول بلاوے شاءاللہ دن بھی آوے سونا سانو کول بلاوے راج راج ویکھن کعبہ راج راج ویکھن روزہ اے سیاں ساریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں حاجیاں نے اٹھ سویرے بہ کے کعبے دے نیڑے حاجیاں نے اٹھ سویرے بہ کے کعبے دے نیڑے رو رو کے اللہ اگے عرضاں گزاریاں جس نے مدینے جانا کر لو تیاریاں جس نے مدینے جانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسول النبی الکریم یا رحمان یا سلام یا جبار یا قہار یا قاضی الحاجات یا حل المشکلات اے اللہ سب کی مشکلیں آسان فرما اے میرے مولا کریم باجی کے جتنے عزیز حج پہ جا رہے باجی سمیت اللہ رانا صاحب سمیت بھائی احمد سمیت حسن سمیت اللہ سب کو خیری سلامتی لے کے جانا خیری سلامتی لے کے آنا میرے مولا کریم جن میری بہنوں نے حج نہیں کیا ماؤں نے ان کو اچھے بیت اللہ نصیب فرما اللہ جو شوگر کی مریض ہیں میری والدہ سمیت جتنے دوست احباب کے ماں باپ دنیا میں چلے گئے یا بیمار ہیں اللہ شفائے کاملہ عطا فرما جو چلے گئے ان کی قبروں کو جنت کا باغ بنا
اللہ جن کی مائیں زندہ ہیں ان کے فرما برداری کرنے کی توفیق عطا فرما، جن کے باپ زندہ ہیں اولاد کو ان کا فرما بردار بنا۔ اے میرے مولا کریم، جو بلڈ پریشر کے مریض، ہیپاٹائٹس، کڈنی، جگر کے مسئلے، گردے، دل کے مسئلے، اللہ دلوں میں سٹینڈ پڑے ہوئے ہیں، میرے مولا ان سب کو صحت والی زندگی عطا فرما۔ اللہ میں دعا کرتا ہوں یا اللہ ایمان تے رکھی ایمان تے ماری، مرد وقت کلمہ نصیب فرمائی، قیامت دن اپنے نبی دی شفاعت نصیب فرمائی۔ آخری نبی آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی غلامی چ موت عطا فرما۔ اللہ مدینے والے دی زیارت نصیب فرما۔ اللہ جتنی میری بیٹیاں بیٹھیں ان کے نصیب اچھے فرمانا۔ اللہ گھروں کے سوکھ عطا فرمانا، جن کی بیٹیوں کے رشتے نہیں ہوتے بہتر اسباب پیدا فرما۔ اللہ کل ایک جلسے میں مجھے اماں ملی فیصلہ آباد کی، رضا آباد کی، اس نے مجھے بولا ایک میرا بیٹا ہے، اس نے مجھے دھکے مار کے گھر سے نکال دیا ہے۔ اے اللہ اس ماں کی نیڑے ہو کے سن تے اللہ وہ بچے نو دا فرما بردار بنا دے۔ بڑا روندی سی کل میرے اگے تے مولا ان مینوں ویندی بھی نہیں پئی سندی بھی نہیں پئی۔ تیرے نبی نے فرمایا جڑی کسی دی کانڈ پیچھے دعا کریے اللہ رد نہیں کردا۔ اینیاں عورتاں بیٹھیاں ہی، کوئی تہجد گزار بیٹھیاں نے، کوئی حجاں کر کے بیٹھیاں ہیں، کوئی عمرے کر کے بیٹھیاں ہی، نیک عورتاں میرے سامنے مولا میں دعا کرنا انہاں دی موجودگی چ اس ماں نو وچھڑیا ہوا پتر ملا دے۔ اللہ سونے دے پتر دے دل نو نرم فرما۔ مولا کریم یہ جتنے بیٹھے ان سب کی نیک خواہشات پوری فرما۔ اللہ رانا صاحب کو صحت والی ایمان والی زندگی عطا فرما، دل کو مولا کریم ان کی نبی طاقت عطا فرما، اور مولا کریم احمد کو ان کی زیادہ سے زیادہ خدمت کرنے کی توفیق عطا فرما، باجی کو صحت والی ایمان والی زندگی عطا فرما۔ اللہ ملک پاکستان کی خیر فرما، پاکستان کی خیر چاہنے والوں کی خیر فرما۔ آئی ایس آئی، ایف آئی اے، آئی بی، رینجر، اسپیشل برانچ 1122، ٹریفک وارڈن، عدلیہ، سینٹ، قومی اسمبلی، ایس پی یو، پی آر یو، ڈولفن، پنجاب پولیس، پیرامیڈیکل سٹاف، نرسز، ایف سی، پاکستان کے جتنے ادارے اللہ ان کی حفاظت فرما۔ مولا کریم پاکستان پہ مشکل حالات مولا کریم اس کو ختم فرما۔ میرے مولا کریم میاں محمد شہباز شریف صاحب بڑی کوشش کر رہے ہیں دن رات پاکستان کے حالات سدھارنے کے لیے، اللہ غیب کے خزانوں سے مدد فرما۔ مولا کریم اس ملک کو دشمن کی شر سے محفوظ فرما، مولا کریم حاسد کے حسد سے محفوظ فرما، ہماری فورسوں کی حفاظت فرما۔ رانا ثناء اللہ صاحب وزیر داخلہ ہیں، اللہ ان کی حفاظت فرما، اور پورے ملک کی خدمت کر رہے ہیں، فورسوں کے ساتھ مل کے پاکستان کے دفاع کو مضبوط کر رہے، اندرونی چیلنجز بیرونی چیلنجز اللہ ان فورسوں کے سر پہ مولا کریم جتنے لوگوں کا ہاتھ ہے سرپرست ہے ان کے وزیر ہیں، اللہ زیادہ سے زیادہ ان فورسوں کو مضبوط بنانے کی توفیق عطا فرما۔ یہ فوج مضبوط ہے، ہمارا ملک مضبوط ہے، یہ فوج کا جناب جی ہتھیار جتنے پاکستان کے ایٹمی اثاثے یہ محفوظ ہاتھوں میں ہیں تو پاکستان محفوظ ہے۔ اے اللہ جنرل نبی عاصم منیر صاحب اور جنرل ندیم انجم صاحب اور جتنی پاکستان کے فوج کی کمان ہے اللہ کریم ان سب کو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما۔ پاکستان کے محافظ بچے جو دنیا سے چلے گئے، جتنے میجر کرنل اور کیپٹن جتنے پولیس کے لوگ شہید ہو گئے پاکستان کی بقا کے لیے، اللہ ان شہیدوں کی ماؤں کو صبر جمیل عطا فرما اور مولا کریم ان کی شہادت قبول فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ۔